لك شنو هاي؟ المدفع انطلق. شوية برهم، خلنا نشتغلهم من رخصتك اخوي. اللهم لك صمت وعلى طيز رسول ضربت، ذهب الظما وابتل طيز رسول وثبت عير وعير برهم بالمجزرة ان شاء الله. لكم بلاعين العيار، اليوم سوي لكم انا واخوي برهم مأدبة رمضانية وعزيمة للكلي، تمام؟ والكل معزومة. سفرة الجواكر تحتوي على عيار مشوي ومرقة خصاوي والمقبلات حتى ما تعرفونها، تمام؟ والما يجي عمر خسارة، ولكم الاجر والثواب. افتح طيزك ويا كرسيل. ابن بلعت العيار، اليوم احتار شو اسوي فيك. فطوركم علينا ترى صدق مو شقة، رسول السالبين يشوف امه معوقة، كمشناك التوامير اللي بدعوة سرقة، مجد النجف تقبل هالحقيقة، سألنا على رسول قالوا خوش يموت ومسوي موطة خارقة، هو اللي اعترف على روحه ينيج فلا يدور شفقة، ولك عطوة منا انا الدقيقة، تجيب له الطاولة كلت بيها تمن ومو تنسى عير الملعقة، شد حيلك رسول راح تموت ما ظل بعمرك اخر حلقة. اليوم هدينا على التل ولا واحد بقى، قال احنا وخالسين المنطقة. انبلعت الزب والخصاوي. نعم يا سادة، وكيف لا إذا كان المتحدث رعبكم وعند ذكر اسمه تقشعر أبدانكم، فيلسوف اختصاص سرسرة باعترافكم مدرسكم وعنشد معلمكم، ارسيلكم تلميذ يم شنو ما قايل لكم. يبا شي اكيد المتحدث والمتكلم حميد مدينة، قائد ومؤسس فرق السي اي حيوانات. لك عايشين رسول ما شرط بعد ما مخلص. يا الحدث ما وصل تصيت ولا صيت برهم اخوي وتتشايتي معيد وما اصدشم بنت ولايتي، مايك من عاصمة الاساطير بغداد يوصل ويعبر الجاردن سيتي، ما احب اذكر اسامي المزعطة كانوا حلمهم يلعبون بعيره وبراسيتي، ترى اللي يحكي على مدينة يريد يوصل له فانتم تحلمون بطيحتي، جبل همشي في الجبل يوقع لحد لا تفكروا بوقعتي، رسول انت ظل العب بديوسك واذا ما كفاني ديك اخلي رجل بطيزك ابو الكبتي، هاي قحبة الحلة ادري بيك اشتهيتهم وبعصتي، لا تخاف ما خليك تطش براس ابن مرتي. ولد بلاعين العيار وين تقدرون يكرم الله ومايكو على قدكم حق الوناسة، شو وقت ما نبوت تطبون هيكم ويتونس عليكم حيوانات. قاطع الود وين عاد لا ود له، لكم طياس ستلي على مايكاتنا انتبهوا، برهم ذول خطية يمكن انتهوا، لا تكثروا لهم بالعيورة. ربع اشتهوا. البالي رافعين المايك ترى مدينة وبرهم، مو تقول اخذونا غدر ياهو. والله طيب لك ظل تكسر الخاطر انت رسول ابو التمن اللي ما تعرف الشد. يلا ابو البراهيم اخويا اسحب لي هذا الطيز رسول السالب من ديوسه، تمام؟ ما ادري بيك هذا سمين ما اقدر اسحبه، فيش تسوي؟ تجيب كرين هناك على مود السحبه. يلا اخوي شدها. سمع لي الونه. يح جيبوا بغاني تخوات جيبوا زي ابو المداين جيبوا. كسرة جاية فجر الله اكبر زرعت الاعداء الاموات، جاي تسمعوني بالله العار شلون كنت العير والخصوصية اخفكم بالغالي طيس كل شوي. لك متم ظل بجبل يعطيك جوا ما عندك فعال وطبنا لك انا بالمدان والكل قال ما يسوى ارتبط وخافوا منه ما الطبال ظلوا يزربون نوال فنش الاعداء ديسك بالواحد والثاني واحد كان يدي ديسك وفنش تبو الطاوة بالله وارجع لقلوبه هاي من عيرك ربيت وقف لك وتصور الوي. تعال بالله العار باليد انت طيز رسول الله بتشني لازم على برهام العدة بالله العار على عار وعلى حرب شيطان والسياي على طيزك ويعبر عن معده. لياجين المجزرة برهام ومدينة ماخذ طاقة طويلة المدى مسوي رجيم بشداتك مخلص السيجة فيده وشدة وعمته. انت الثاني طيز الذئب مدري شو اسمك شادون زربة فوق شدات من ابو المداين عمك بالمكان ما شفتك تعلس وتحت عترة امك بزقني. لاعب زنبه على صريمك. جماعتي يقولون برهم كون الحساسية، برهم منفعل هكر بالمكانة مع دريمك. شك شك ايه تشيلون وعلي ابي طالب، والله تشيلون زبوبتنا وتصير ممنونين. اسيا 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 الشيطاني.